أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين بارئ الخلائق أجمعين باعث الأنبياء والمرسلين، ثم الصلاة والسلام على حبيبنا محمد وأهل بيته الطيبين الطاهرين، واللعن الدائمة على أعدائهم أجمعين من الآن إلى لقاء يوم الدين. دج الشيخ يقص أمر بانهم سبحة سورة وذكر فإن الذكرى تنفع المؤمنين. تذكرتم زس مسائلكم إن شاء الله تقول دكتور بهر سورة دي مسألة بو إنسان لا بيشون كي حد ترخوسي باريان مسافر لا حد ترخوسي كالهف سمت با بيك بو چاق با ينمت وروزان چاق با ينمت. جاي أشخاص كل سفر بتان مثال 44 كيلومتر كوس سفر بچن نكتو بيك روزا چاقچين ده گاكان چاق با وسط حتى ترخوس كله وسط حتى ترخوس بوس ناس علماء معناه تنسد أغاي سيستاني حفظه الله في يقص معنات يوت ناس مجتهدون درست حتى رخصك مراد بدوين مسافر بيولنا تغرين تاوسكي يولي رجان بمثوم زكاة كلبتوك ويولي بانبو مثول بزكاة ده زكاة لبان دولا حتى رخص أغاي سيستاني حفظه الله في يقص كسالي بمسد حتى ترخصك مراد بدوين مسافر بكامانا تغرين سايولنا كي يولي بتبميون لا دي مسافر بموزين مشا مسافر بلا يولي بتبميون موزين مشا تقريبا تخشوا يا تالي شوك بهر سورة دون أتان أورفيكا كانوا سي حتى ترخوسك لب سمت بعد مسافر بلا بيغرزا تقبين مميت حتى ترخوس بتدونو بيغ بوجاك سبنا سهيمين دي روزا كتو چغن كتو حتى لخصنا بچي دولنو رمضان وسفر بچين هم قضا هم كفارة بود چنا حتى تلخصنا رجال مت با بيغ روزا چق با مت دي مسائل كوني شتان تيجيدو إن أغاي سيستاني فيكونا باقي مراجع كوني باقي مراجع كوني اسنامي سان شخا شك سفر يغنا كما لوكسيون كتو حتى تلخصنا ننقص جوكس بنا بيغ روزا كواس كامانياني مثلا رمضان بيشيني بان باتشتونك حتى لخصنا نقوتي له دون لا چان مزايون سدنا تكن روزا نياتينسه روزا صحيح وبيغ بانس كامانوسد اغاي سيستاني في فدوا استابيكا يله لبت بشرطين حتى تلخص كلبس فايدمت چنا مسافر پر رمضان یانو روزا سو جندا کو سفر یان سو سه کاما لوکسیون سدنیوما پیشین بچتونو کاما لبوشین حتی ترخوص کلبس چان فایده مد کاما لب نکتو رایل په لب نکتو دا کاتیانو چان مزایون سه پیشین بچتونو کلبنا کوئی روزو صحیح سونیا چیسه مد نکتو روزو صحیح مسون جونا توسو دستين زكاة كتب بتبي قصة إقامة بسات قصة إقامة بس بيجاي كنا دو وطني حكم ينده قصة إقامة بس بيجاي كيار شيء بس ينفع روزا سكانسين روزا دكتورين وفيا بس كانسو بتشين باقي مشتريتوني سابق كلام نسان حتى ترخص بس يود بيجاي كنا كويل لا شوك يا بني شوك يا مال سفر لا سو 40 كيلومتر لا يول بيانا بي من يامبو أغا سيستاني سيكا بيغ روزا چاقچازين جانا محلة نبي منا مثلا دستاني بازار لك خود دستاني ديرا دوك سيوت ار تغرين بك خود دستاني حتى ترخص قاسي قاما بسيوت كو كاما چچين كاما چانكتو داره دستاني بازار نبي سبارو أهل بنا كوي بيغ روزا چاق بايانتي سوما سوزو لكن باقي مجتهدون يساوي تشيبا وشازين حتى لقوس يا رجال وشازين بار محمد وآل محمد صلوات الله. ما شاء الله.